اس محفل کے مہمان محمد حسین بندیالوی توجہ رہی جے تائیں سوڑ محبتاں وچ رہی جے تائیں سوڑ محبتاں وچ رہی پیا کدی نہیں فراق ہک پیلا تے اور تھا رنگ مسکینا دا تے سک سک کے تھی گیا پیلا کوئی نہیں گان من آخو تے کوئی کرے ہاوسان دہی نا دے ماہی کبھی لگتا شاد غریب بھی ہوں دے تے بنوے دن سجن وسیلا کوئی دور نہ جا پاسے تے بوٹی نہ لوں خوش گئے ہاں کدی اسی بھی گلاب سے بوٹی نہ لوں خوش گئے کدی اسی بھی گلاب سے ساتھ رس گئی یاری بہارا رے جدن دور سے آئے ساتھ رس گئی یاری بہارا رے جدن دور سے آئے اکھیروں میں نیری ہزارا اکھیروں میں نیری ہزارا میں جدن دور Keep it.